السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تلامذة المستوى السادس دائما مع كتاب Mes apprentissages en français. حصة اليوم la production écrite، الإنتاج الكتابي أو التعبير الكتابي. الهدف من هذا الدرس، من درس اليوم، هو objectif mettre en ordre، أن نضع في ترتيب un texte، نص à caractère narratif، نص ذو طابع narratif حكائي portant sur les civilisations، حول الحضارات الكونية أو العالمية. حضارات، الحضارة المغربية، الحضارة الفرعونية، الأوروبية، الأندلسية، الأمريكية، الآسيوية، الصينية، حضارات. Bien. Quel est le titre de ce texte? Là, on a un texte. إلى لاحظنا، نحاول نقرأ. Elle ne devait rester que 20 ans. خاصها تبقى فقط 20 سنة. Donc, الجملة ما واضحاش شنو كيقصدوا بها. Le projet d'une tour de 300 mètres. مشروع برج من 300 متر. 300 متر. تلاحظوا أن كاركتير باش مكتوب هذا، الخط باش مكتوب هذا الدوزيام فراز ماشي هو بحال لي زوتر فراز. دونك أعتقد أن هذا غيكون هو لو تيتر. نكملوا. Finalement, وفي الأخير, elle est restée et devenue بقيت وأصبحت le symbole رمز permanent دائم de Paris، لمدينة باريس، et de la France وبلد أو دولة فرنسا. Le tour Eiffel، برج إيفل، a été construite، la tour Eiffel a été construite، بنيت le 28 janvier 28 يناير 1887 1887 pour l'exposition لعرض universel، واحد المعرض عالمي de Paris. كان واحد المعرض سنة 1887، معرض عالمي غيجيو لين تقريبا جميع دول العالم في باريس، وبناو هاد برج إيفل اللي كتلاحظوا هنايا في الصورة، برج إيفل. L'exposition universelle de Paris de 1889. Donc, عامين ديال الاستعداد لبناء هذا البرج هذا. Bien. Quel est le titre de ce texte? تتبان لنا بأن هذا كاركتير ديال الطريقة باش مكتوبة باينة، هو le projet d'une tour de 300 mètres. Le projet d'une tour de 300 mètres. مشروع برج من 300 متر. Que représente l'image؟ هذه l'image que représente جميع الاشخاص تعرفوها، سواء اللي في فرنسا او خارج فرنسا، جميع دول العالم تعرفوا برج لا تور ايفل. Combien y a-t-il de phrases؟ دونك الا خدينا هذا هو لو تيتر، لو تكست شحال غيبقاو لنا فيهم الفراز؟ 1 2 3 phrases. 3 phrases. Est-ce que ce texte a un sens؟ سبق لنا قرينا ما عرفناش المعنى ديالو حتى كملنا القراءة ديالو. دونك il n'a pas de sens، ما عندوش واحد المعنى. Non, il n'a pas de sens. Pourquoi؟ Car les phrases sont en désordre. Les phrases ما مرتبينش. Par quelle phrase faut-il commencer et par quelle phrase faut-il terminer؟ دونك الموضوع ديال هذا التكست هذا تيهضرنا على برج ايفل، تيهضر على معلمه. خاصنا لا فراز اللي غنبداو بها هي لا فراز اللي كتقدم لنا هذيك المعلمه، شنو هي، فين تبنات، امتى، وقتاش بدا البناء ديالها. دونك il faut commencer par la tour Eiffel. هاد لا فراز هذه لا تور ايفل هنا تيقدموا لنا الشرح على المعلمه اللي كيتحدثوا عليها. a été construite بنيت le 28 janvier 1887. تنكمل لا فراز لا تور ايفل وتنكمل لا فراز حتى لا فان ديالها حتى 1889. Et par quelle phrase il faut terminer? Il faut finir, donc il faut commencer par cette phrase, la tour Eiffel, et finir par finalement. وفي الأخير. Il ne devait rester que 20 ans. كان خاصها تبقى هذيك المعلمة مبنية واقفة فقط 20 سنة. وفي الأخير finalement elle est restée، بقات دائما، et est devenue
وأصبحت le symbole رمز دائم ديال فرنسا وديال مدينة باريس. Bien. Question numéro 3. Lis le texte dans le bon ordre. نقراو التكست في le bon ordre. Je commence par le titre. Le projet d'une tour de 300 mètres. مشروع برج من 300 mètres. Première phrase. La tour Eiffel a été construite le 28 janvier 1887 pour l'exposition universelle de Paris de 1889. Elle ne devait rester que 20 ans. Finalement, elle est restée et est devenue le symbole permanent de Paris et de la France. Bien. On va s'entraîner un peu avec un exercice, mais en ordre les phrases de ce texte narratif en les numérotant de 1 à 5. سبق لي انا الترتيب ديالهم ولكن علاش اعتمدت الا رجعنا البروميي اكزرسيس ليكزرسيس ديبار لا سيتياسيون ديبار ديال هذا الدرس عندنا هذا اول حاجه كنشوف الكاركتير باش مكتوب مختلف تنجي لهذا الاكزرسيس الكاركتير باش مكتوب هاد لا فراز لا ديرنيير فراز لي بيراميد ديجيبت اهرامات مصر لاحظوا ماشي نفس الطريقه باش مكتوبين هادو il est écrit en gras الخط غليظ عريض. Bien. ما فيها بس نقراو لي فراز. Leur forme شكلهم symboliser un rayon de soleil يرمز لشعاع الشمس. Durant l'Antiquité من القديم les pyramides d'Égypte أهرامات مصر ont été construites بنيت لماذا؟ pour servir de tombeau. Elles sont le symbole de la puissance. هي الأهرامات رمز لقوة الفراعنة الفراعنة. Donc on a dit ils sont le symbole de la puissance des pharaons. رمز لقوة الفراعنة. C'était pour accueillir الاستقبال les corps momifiés الأجساد أو أجساد momifiés لمحنطة ديال المومياءات des pharaons الفراعنة et leurs épouses والزوجات ديالهم. كان الملك ديال الفراعنة الفرعون ملي كيموت تيحنطوا الجسم ديالو باش يحتفظوا عليه واحد المدة طويلة هو والزوجات ديالهم الملوك ديال الفراعنة والزوجات ديالهم. Bien. Les pyramides d'Égypte. Donc, كنتحدثوا على les pyramides d'Égypte. غتكون هي لو تيتر. إمتى تبناو هادو؟ Durant l'Antiquité, les pyramides d'Égypte ont été construites pour servir de tombeau. منذ القدم تبنات باش تكون كطومبو مقبرة للفراعنة. Troisième phrase, c'était pour accueillir les corps momifiés. استقبال الجثث المومياءات des pharaons ديال الفراعنة et leurs épouses. Quatrième phrase, leur forme symbolisait un rayon de soleil. الشكل ديالهم symbolisait un rayon de soleil. تيرمزوا الأشعة الشعاع ديال الشمس. Elles sont le symbole, dernière phrase, elles sont le symbole de la puissance des pharaons. هما رمز لقوة الفراعنة لأنه تبناو تقريبا 6000 سنة وباقي لحد الآن واقفين. ما كاينش شي بناء اللي تبنى 6000 سنة ومازال لحد الآن باستثناء أهرامات مصر. Je produis. أنتج. Recopie ce texte dans le bon ordre sur une feuille ou sur ton cahier. نطلب منا أن هاد التكست ما مرتبش غادي نقلوه en bon ordre dans le bon ordre مرتب باش ننتجو ان تكست كويرون واحد التكست اللي هو منسجم ومقاد. شنو عندنا؟ En 1755 سنة 1755 le tremblement de terre de Lisbonne الهزة الأرضية لمدينة لشبونة توشا غابة وصلت حتى لمدينة الرباط الساكنة ديال الرباط حسوا بها et détruisait ماشي غير حسوا بها ولكن دمرت entièrement
les colonnades les colonnades الأعمدة ديال de l'esplanade ساحة de la tour حسان صومعة حسان مسجد حسان. إلا سبق لكم مشيتوا مسجد حسان مدينة الرباط الساحة ديالو كتلقاو واحد الأعمدة هادوك كانوا أعمدة ديال المسجد اللي ما كملش البناء ديالو. La tour Hassan est un minaret historique. La tour Hassan هو واحد صومعة minaret historique تاريخية. La tour Hassan هنا لاحظوا la tour Hassan كاركتيرها خط مختلف على les autres phrases et donc غادي يكون هذا هو le titre هو رقم واحد numéro 1. Les travaux de construction de cette mosquée ont commencé en 1196. الأعمال ديال البناء بداو en 1196 سنة 1196. L'espace de la tour Hassan a été restauré. الفضاء ديال la tour Hassan ديال برج ديال المسجد حسان a été restauré تصلح à partir des années 60 du 20e siècle ابتداء من السنوات من ستينيات القرن العشرين. Bien. Donc la première phrase, le titre. Deuxième phrase. La tour Hassan est un minaret historique. علاش؟ لأن هاد لا فراز تتقدم لنا الموضوع ديال التكست اللي هو لا تور حسان. هنا تتعطينا التعريف ديالو. سي كوا لا تور حسان؟ est un minaret historique. صومعة تاريخية. Bien. هاد الصومعة التاريخية بغينا مزيد من المعلومات عليها. مثلا امتى تبنات؟ Troisième phrase. Les travaux de construction de cette mosquée أعمال بناء هذا المسجد ont été commencés en 1196 بدات سنة 1196. Quatrième phrase. En 1755 سنة 1755 le tremblement de terre de Lisbonne واحد الزلزال قوي كان في لشبونة مدينة لشبونة بالبرتغال توشا رابا قاص حتى مدينة الرباط حسوا بأن الناس مدينة الرباط et détruisait ودمر entièrement كليا les colonnades الأعمدة de l'esplanade ديال ساحة de la tour حسان ديال المسجد حسان. Bien, donc هذا هو الترتيب ديالهم. كتبقى لنا 5e phrase. L'espace من بعد التدمير ديال ساحة مسجد حسان خاص ضروري يكون واحد الإصلاح اللي بدا. L'espace de la tour Hassan a été restauré à partir des années 60 بدا الإصلاح ديالو في ستينيات القرن العشرين du 20e siècle. دائما كنردوا البال كنقراو لي فراز لا تيتر تيكون عادة اون كاركتير غرا مبدل عليهم تيكون مختصر تيكون صغير. تنبداو دائما هذاك لو تيتر شي جمله واحد لا فراز اللي كتشرح لنا الموضوع ديالو من بعد كنقرا لي فراز ترتب وتيكون حتى واحد التسلسل تاريخي. الا رديتو البال هنايا كتلقى 1196 هنا كتلقى 1755 كاين واحد الترتيب وهنا لا ديرنيير فراز 20e سيكل القرن العشرين. هكذا نكونوا سالينا الحصه ديالنا. Merci pour votre écoute et je vous souhaite bonne journée.